جی ویور، آئی گئے نیچے مسجد نے کول۔ اے تساں کی اپروں وی دسیا سی کہ اتھا مسجد ہے اور نال ہی اتھا ایک پرانا کھوہ ہے، او وی دسنے تساں کی۔ دروازے وغیرہ تے المینیم نے لگے ہوئے۔ اے تکو صحیح پانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دنیا بھر موجود KOD ٹی وی نے تکنے سننے آلے بھیناں تے بھرا، السلام علیکم۔ امید کرنے آں ول ہوسو تے میں محمد قادر تساں نا میزبان، اج ایک نویں ویڈیو تساں کی ویلکم آخنا۔ اج اساں آئی گئے آں جی ڈھوک بابا لالا تے نال کشمیریاں نا گراں۔ اے کلیال تو تھوڑے جے تھلے اچھو، ویسے جتھے اساں کھلتے آں، اے ڈھکی کلیال نا ایریا اچھنا، لیکن نال ہی ہے جیڑی اساں کھلتے آں، اے بارڈر اس نا شروع ہوئی جانا اگے۔ اے ڈھوک بابا لالا نا، اے پرائمری سکول ہے، اے وی کافی ٹائم تو بند ہے، یعنی کہ جدوں نا دوبارہ ڈیم اپریز ہوئی تے بھرنا شروع کیتا نے۔ نیچے مسجد ہے ایک، پہلے تساں کی دسی سی، جلے اساں کشتی نا ویو کیتا سی، تساں یاد ہوسی، میں نکا جا کلپ وچ پھر دوبارہ ایڈ کری اوڑنا، تساں کی تھوڑا جا یاد آئی جاسی۔ نال پرے دربار ہے، ڈنگا نکا یا ڈنگ نکا دربار ہے۔ اے اتھے نال بابے ہوراں نی قبر وی ہے، جنہاں نے ناں پروں اے علاقہ مشہور ہے۔ اتھے وی جلنے آں، تے نال رہیو ساڑے، تکو ویڈیو، اج نی ویڈیو انشاءاللہ تساں واسطے انفارمیٹیو وی ہوسی تے انٹرسٹنگ وی ہوسی۔ جی ویور، آئی گئے نیچے مسجد نے کول۔ اے تساں کی اپروں وی دسیا سی کہ اتھا مسجد ہے اور نال ہی اتھا ایک پرانا کھوہ ہے، او وی دسنے تساں کی۔ اور اے وی سنیا کہ اتھے کھوہ وچ جیڑا نا کوئی پرانے زمانے نا او پانی کڈنے آلا جیڑا او بوکا جا ہونا سی، او لگے آ۔ اے وی ایک بڑی اساں واسطے نویں چیز ہوسی، خاص کر اتھے۔ تساں تکنے آلے ضرور دسنا کہ تساں اے چیز استعمال کیتی ہے کوئی نہیں۔ ویسے تے تکنے سننے تے عام رہنے ہوساں، تساں وی تکی ہوسی، میں وی تکی ہوسی، لیکن استعمال کیڑے کیڑے کیتی ہے، اے مین چیز ہونی ہے۔ تے جلنے آں اپر، مسجد دسنے آں تساں کی، نال کھوہ دسنے آں، نال ہی پچھے اے پرلی سائیڈ دربار ہے، او تکنے اتھے اساں پہنچن ہونا یا نہیں پہنچن ہونا، ہن اتھے جلی تے پتہ لگسی اگے تھوڑا جا راہ ہویا تے ٹھیک ہے، لگے جلساں۔ تساں کی اس ایریے نا ڈرون فوٹیج او تے لازمی دساں تساں کی۔ اے بابا لال یا بابا لالا جنہاں نے ناں پر اے ڈھوک ہوئی ہے، او انہاں نے وی اتھے پچھے کوئی قبر دسنے، او وی لوڑنے آں، کیونکہ پانی مسے مسے ٹلیا ہے تے کوئی تھلے گارا شارا ہن مسے ختم ہویا، اجے وی آخاں نا کہ اتھے ٹرن نہیں ہونا اس ایریے چ۔ تے اے سارا پانی سی۔ مسجد نے ایریے کی تکی تے ہی پتہ لگی جانا کہ کتنی اتھا خستہ حالی ہے، یعنی کہ پانیاں کافی اس ایریے کی ڈسٹرائے کیتا۔ اس واری وی نال ٹینکیاں بنیاں پریں وی اوریں وی۔ اور باقی جیڑا اس جگہ نا خاص اے دسیا جانا کہ اے جیڑا وچ ایریا تساں نظر آئی رہیا سامنے، اے جلے پہلی واری ڈیم اتھا بنیا تقریباً 1960-65 وچ، جلے اس نی تعمیر شروع ہوئی ہے یا جلے پہلی واری پانی چڑھیا نے 1202 لیول نا، اس لے انہاں لوکاں کی اتھوں نوٹیفکیشن لبھا سی نکلنے نا، اے اتھوں تھوڑا جا پچھے شفٹ ہوئے سن۔ پہلے کیونکہ ادھر نیچے تاں رہنے سن اگے، ساریاں جیڑیاں نا پہلے اساں پنیام اساں دسنے رہے آں، لدڑ دسنے رہے آں، جتنے وی لوگ اتھوں متاثر ہوئے، او ادھر اگے کیوں رہنے سن؟ کیونکہ اتھا نال ہی اگے پرانا میرپور ہے۔ تے پرانے میرپور نے کیونکہ اے چھوٹے چھوٹے دیہات ہونے سن سائیڈاں پر اگے پچھے، تے او پھر جلے ڈیم بجیا، او لوگ اتھوں شفٹ ہوئے، موو ہوئے، تے تھوڑے اس ایریے چ آئے سن جتھا تک پانیاں نی حد کونی سی، جیڑا سیف ایریا سی۔ پھر جلے دوبارہ اسی اپریز کیتا نے، تے اے وی او اپرے تک، او وی تساں کی اچھنے دسیا سی، جتھوں ٹلی تے آئے آں، اتھے تک ہن پانیاں نی رینج گئی اٹھی ہے 1250 یا 42۔ تے ہن جلے اگے مزید تکنے آں اس نے کیا کوئی سچویشن ہے، تے جلے اگے اس نے دسنے ایریا، آئی جو پھر نال ہی۔ ہے تے اٹاں نی چڑھی وی ہے، تکو اے مسجد جیڑی ہے اٹاں نی ہے، سیمنٹ شیمنٹ لگے ہے، لیکن جیڑی اس نی بناوٹ، جیڑی اس نی شیپ وغیرہ نظر اچھنی ہے بھئی، اے کافی اولڈ ہے، یعنی کہ پرانے دور نا جیڑا ایک فن تعمیر ہے، اس نے عکاسی کرنی ہے۔ اے اپر جلنے آں مزید، اے دیواراں وغیرہ سن اگے پچھے جیڑیاں چونچ پھیریاں اس نے، اے کوئی مین گیٹ ہویا، اس نے اے پلر لگے ہوئے نے تکو۔ تے اتھے نے رہنے بہنے آلے لوک سن، او دسن کہ اساں دروازہ کیڑی سائیڈ سی، ویسے اساں تاں اندازے پر ہی دسنے لگے وے۔ اے بیڑے وچ ٹائلاں، ٹائل نما لگی ہے، چپس۔ اے ہن اساں کی جیڑا نا اس نا اندازہ ایہہ لگنا کہ اے سائیڈ ہویا اس نا مین ایریا جیڑا آ۔ کیونکہ اے جیڑا اے مین پلر جا لبنا نا، ادھروں اندازہ اے دسنا کہ سائیڈ پر اس نا رستہ ہویا، یا ہوئی سکنا فرنٹ پر ہویا ہوسی۔ اندر دروازے وغیرہ تے المینیم نے لگے ہوئے۔ او اندر لنگری پئی ہوئی، او دسنے اساں کہ مسیتی لنگری نا کیا کم ہے بھائی۔ ماشاءاللہ جی، گارڈراں والا لینٹر پیا جی، انہیں کہنے نے نا کہ جی بالے تے چوکے۔ اے لنگری ہے، نال پتھر وی ہے۔ پانی اجے ڈیمے نا کھلتے آ وچ۔ اے تے کون پانی؟ اے اساں اسی کہنے نے کہ ڈولنے نا، اے ٹکا رہندے ہو۔ باقی اے بالٹی وی ٹکی ہوئی ہے، اے شاید اے جڑے منجھیاں ڈنگراں کے پانی شانی بانے نا اگے پچھے انہاں نا شاید رکھی ہوسی۔ باقی وائرنگ وغیرہ وی سی ماشاءاللہ ہوئی وی ہے۔ تے اوور آل زیادہ تر اس نا جڑا طرز تعمیر ہے، اے اولڈ ہی ہے۔ لیکن ایک چیز ہے وی بڑی خطرناک ہے، او اتھوں تک توڑو تڑا تک جڑا نے اس نے پئی گئیاں نے وچ لائناں شائناں، لگنا کہ ہن مزید ہور جھٹکے جھلنے توں یعنی قاصر ہی ہے۔ اے اللہ تعالیٰ نا ایک خوبصورت گھر سی جڑا وقت نے نال نال تھوڑا بوسیدہ وی ہوئی گیا، ویران وی ہوئی گیا، کیونکہ جتھے آبادی نہ رہے تے پھر تھوڑا جہا اے تے ایشو بنی جانا۔ باہر جلنے آں، کھوہ نا تکنے آں، جڑا نا اتھاں بوکی بدھی ہے نال۔ اے کوئی تختی ہے جی، اے ہوئی ہے ماڑا خیال ہے مینارے نے اپر کدے لگی ہوئی ہے یا کوئی، یا اے جڑے فرنٹ پر باہر او ڈاٹاں نیاں بنانے نے، انہاں پر شاید لگی ہوئی ہے۔ بڑی زبردست اس نی وی تعمیر کیتی گئی ہے۔ اے وی نال ہے۔ اے تکو جی، اے چیز ہے، کوئی وضو خانہ ہویا شاید، یہ ٹینکی نہ کوئی بنایا ہے اے۔ اے پانی نی نال تکو بنائی ہوئی، کتنی زبردست، پانی تو نیچے موڑی تے کھڑیا نے۔ وضو خانہ اس سائیڈ ہویا پھر پار۔ یہ ویسے ہی کوئی ٹینکی نہ دا۔ اے کھوہ ہے۔ یہ لگنا اس طرح کہ پورا گراں چوں پانی بھرنا ہویا۔ جیڑی اس نے یہ بنائی وی نے نا۔ اور یہ وی اٹاں نا بنیا۔ بھریا جی۔ اے ریڑھی تکو جی۔ لکڑی نی بنی ہوئی ہے۔ اے تکے پھرسی ہن۔ اے پانی آندا جی۔ اے تاں کوئی صحیح پانی کڈی جاندا ہے نا، اے وجہ میں ویڈیو بنانے تے کڈیا۔ اے کیا چیزاں نہ ہوتی؟ میں تو کوئی ٹریکٹر نی ٹیوب لگنی ہے۔ بہرحال، یہ بھی ایک بڑی زبردست چیز ہے جی۔ پرانے زمانے چ یہ چیزاں چلنیاں سن۔ پھر مڑی تو لوہے نے ڈبے شبے آئی گئے نے، ٹین ڈبہ، انہاں نال کافی جڑا نا انہاں چیزاں کی ختم کری اڑیا سی۔ لیکن لوہے نا جڑا ڈبہ نا، او اج وی پانیاں وچ ٹکا رہنا تے اسی زنگ پئی جانا، اس نال مزید پانی وی خراب ہونا۔ بٹ اے چیز جڑی ہے نا، اے بڑی زبردست چیز ہے۔ اسی اساں ہن واپس بھیجنے آں۔ اے گارڈر لگے، اے تاں کوئی اساں کی نواں کم لگنا، کوئی ایڈا پرانا نہیں ہے۔ اے چیز ہے جی۔ اتھے اے بڑی زبردست چیز ہے۔ چلو، اتھے جڑے لوک اگے پچھے مال ڈنگر چارنے نا، انہاں واسطے اے ہونا بھئی پانی اتھوں بوکا پہاڑی تے بانے وچ بکریاں، منجھاں شنجھاں اور گاواں، باقی جڑا کچھ نا اتھے رکھیا ہونا۔ تقریباً اتھے اساں کی کوئی نظر نہیں آئی رہیا، لیکن اے چیز ہے کہ اتھے کافی لوکاں مال ڈنگر رکھے نے۔ او پچھلی سائیڈ تساں دسیا سی اپر، اتھے رکھے نے، اتھے تقریباً او بندے چارنے وی آئے سن۔ اے قبراں نال کوئی تے کچھ ہو پار قبراں، اتھے پار قبراں وچ سننے پر آیا سی کہ اتھے کوئی قبر ہے جیڑی ڈھوک بابا لالا مشہور ہویا۔ اور ایک چیز اور بھی بڑی امپورٹنٹ ہے، بڑی ضروری، کہ اس کی ڈھوک کشمیریاں وی آخنے نے۔ اساں اتھے تکے نے اگے اساں تھوڑا جہا وزٹ کرنے ساں ویسے، تساں کی وی میں دسنا۔ کوئی کشمیریاں نے وی اتھے کوئی رہے نے اتھے بڑے وڈیرے۔ اے انہاں قبراں جی کوئی دسنا نا تک۔ سید اللہ ولد بابا لالا، اے تے ہوئی گئی بیٹے نی قبر، اے وی دوسرے بیٹے نی قبر ہے، بدر دین ولد بابا لالا۔ بدر دین ولد بابا لالا، انہاں نے پتراں دو نی تے لبھی گئیاں قبراں، اے دسیاں تساں دوئے۔ اے جیڑے کو بابا لالا ہوئے، انہاں نے اگے بیٹیاں نیاں قبراں ن، پر انہاں نی اپنی جیڑی ہے قبر، او تے کونی لبھی۔ تے اساں کی جیڑی انفارمیشن لبھی سی کہ مسجد نے بیک سائیڈ جیڑی او ڈنگنکا دربار ہے، او پار اس سائیڈ پر جیڑی ہے آڑی جی جانی ہے، ادھر قبراں ن۔ ہن اے چیز کنفرم کونی کہ انہاں قبراں وچ ہے یا انہاں بلیاں قبراں وچ ہے۔ تے ہن جیڑے تساں تکنے ہو لگے وے، لازمی طور پر تساں اساں کی، اساں نی معلومات وچ اور اساں تکنے آلیاں نی معلومات وچ اضافہ ضرور کرنا کہ او قبر کیڑی ہے۔ انہاں وچ ہے کوئی، تاں وی دسی اوڑے، مینشن کری اوڑے۔ چلو نیکسٹ اگر کوئی اساں نا ویڈیو تکی تے وی دوست یار اچھنے نے ویڈیو بنانے واسطے، چلو انہاں نی معلومات وچ اضافہ ہوئی جاسی اور نال ہی اساں نی اپنی ذات نی حد تک وی اضافہ ہوئی جاسی، تکنے سننے آلیاں کی وی پتہ لگی جاسی۔ پار دربار ہے، اتھے تاں خیر نہیں پہنچن ہویا اساں کولوں، کیونکہ اساں ادھروں پاروں آئے ساں تاں نظر اچھنا سی کہ اتھوں کوئی آڑی جانی ہوسی پاریں، لیکن اے پانی ہے وچ۔ تے ادھروں پریں پنیاویں آلی سائیڈوں اچھنا پینا پھری تے، یا پھر بیڑی وے کول تے بندہ اس نے پر بہی تے لگا جانا۔ تے اے چیز وی ہن ساڑے کول ہے سہولت کونی۔ تے فی الحال اج نی اے ویڈیو اتھا کلوز کرنے آں، لیکن وچ تساں کی دربار نے وی، اس ایریے نے وی ڈرون کلپ او لازمی شامل کرساں تکے او وی۔ اور امید ہے کہ ویڈیو تساں کی چنگی لگی ہوسی۔ تے انشاءاللہ نیکسٹ کسے نویں سوہنی چنگی جی ویڈیو نال دوبارہ حاضر ہوساں۔ اپنی دعاواں یاد رکھے۔ انشاءاللہ پھر ملساں۔ اللہ سوہنے نے حوالے۔